ݙکھاواں جیڑھی پٹی پئی ہے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو ویور، اے پھمڑی پٹی پئی ہے، باقی پٹیندے ودے ہیں۔ میرے جھولے دے کپڑے۔ السلام علیکم سنگت جی، ویکھ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ تے تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا فرحان سرائیکی دے یوٹیوب چینل وچ۔ مطلب ساݙے ساریاں دا welcome تھی ڳیا فرحان سرائیکی دے ولاگ وچ۔ باقی ویور تہاݙے کمال محبتاں ہن تے اڄ دا ولاگ کرݨا نواں سٹارٹ۔ تے جیویں جیویں اڄ ݙینہہ گزرسی تہاکوں سارا حال حویلہ اڄ دے ݙینہہ دا ݙیسوں۔ تے اوندے کنوں پہلے میں اپݨے جانوراں دے وچ پڄ آیاں، تہاکوں اپݨے جانور ݙکھاواں۔ سارے جانور سردی کنوں ایویں کٹھے تھئے کھڑن، جیویں میں ہݨ کٹھا تھیا کھڑاں۔ تے سردی، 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 سردی تھئی کھڑی ہے۔ باقی ویور اے ݙیکھو سارے جانور میرے کٹھے تھئے کھڑن۔ کھڑن، کھڑن، ݙٹھے ہوئے کھڑن، سامݨے، سامݨے او کھڑن۔ باقی ویور ساݙے کول سردی اتنی زیادہ ہے تے دھند بڑی ٹائٹ پوندی پئی ہے۔ تے باقی اڄ میݙا وچھیر کیوں ٻاکدا کھڑے، پتہ نہیں۔ اچھا، اے ڳاں ٻاکدی کھڑی، اے آلی سامݨے آلی۔ اے آہدی ہے بس ٹائم تھی ڳیا نا 8:30 دا۔ اے آہدی ہے میکوں ݙوہو بس، ٹائم جو تھی ڳیا ایندا۔ ہیں ڳالھوں ٻاکدی کھڑی ہے، باقی کوئی مسئلہ کائے نہیں۔ باقی ویور تہاݙے کمال محبتاں ہن۔ ویہڑ میݙی ساری بندر بھنی کھڑی ہے۔ اے ݙیکھو ساری دی ساری بھنی کھڑی ہے۔ ہمرے بھنے ہی بندر، ہاں؟ بھنے ہی بندر۔ باقی ویور اڄ تہاݙا بھرا کݙے ویندا پئے؟ اڳے چھیجے دو ویندا میں، اڄ ویور کماند کپݨ ول ویندا پیاں۔ ول ڈیوٹی شروع تھی ڳئی ہے۔ جلدی جلدی کرینے لاری سٹارٹ، سلف مرینے اوکوں، سلف مار ݙے تے ول چلدے ہیں آپاں رے کماند دے۔ ہاں، ڄلو۔ اے کھڑی ہے لاری میری۔ تے ایکوں لینے بسم اللہ پڑھ تے چابی۔ کہاڑی چاؤ، کہاڑی آئی پئی ہے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ تیݙا آسرا۔ باقی ویور چلدے ہیں پھر آڳے تو۔ تساں میݙے نال رہو۔ فائنلی گھم گھما کے پڄے سے کماند وچ۔ ساری عوام کماند کپیندی پئی ہے، کماند وچ لڳی پئی ہے۔ اے ݙیکھو یار، تھوڑے جے بندے تو اڄ تھوڑے آئے ہن صحیح تے، لیکن ہن تھوڑے۔ تے انشاءاللہ کل ڈھیر سارے بندے ہوسن۔ آپاں وی ڄلدے ہیں کماند کپینے، کماند کپ تے ول ملدے ہیں۔ تساں میݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھݨے۔ کر گھدے، کرݨ توں بعد اے ݙیکھو یار سامݨے تے عوام چھلیندی وی پئی ہے تے ٻدھیندی وی پئی ہے، ڈھویندی پئی ہے۔ اے سامݨے چھلے پئے۔ اے ہے ویور میݙا پاندا سامݨے والا۔ اے رشکہ آیا کھڑے۔ ایندے تے جلدی جلدی لݙینے، لݙ تے ول چلدے ہیں گھر۔ منٹ سیکنڈاں اچ لوڈ کرینے۔ تساں میݙے نال آؤ۔ A few moments later. Finally viewer, اے ݙیکھو پاندا وغیرہ کر گھدے، پاندا وغیرہ کرݨ توں بعد نا ساکوں پھمڑی لڳی چنڳی۔ تے اساں آکھے چلو اڄ پھمڑی پٹی ونڄوں گھر کیتے۔ اوہا ڄلدے پکینے۔ تہاکوں ݙکھاواں جیڑھی پٹی پئی۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو ویور، اے پھمڑی پٹی پئی ہے۔ باقی پٹیندے ودے ہیں۔ میݙے جوڑے دے کپڑے ݙٹھے وے، دانگ لڳے کھڑے ہن بالکل۔ تے باقی ویور اے میݙا رشکہ پاندے دا لوڈ تھیا کھڑے۔ تے پھمڑی پٹ تے جلدی جلدی ڄلدے ہیں گھر۔ اے لالا کھڑے تھیا، ایندے کولوں پچھے سے، چوری کیوں نہیں پٹیندے پئے؟ اے سامݨے کھڑے تھیا، اے کھڑے ہو ݙیکھو، گھاہ دا مالک ہی ہے۔ ایندے کولوں پچھے سے، ہاں، کیا آہدا پیا میں؟ ہاں، توں ڳالھ کر۔ کیا آہدا پیا میں؟ میں آہدا پیا میں یار، ابھی پاݨی پلاوݨے مال کوں۔ اچھا، اے گھاہ گھت ݙیواں؟ گھاہ، ایہو گھت ݙیواں وچ؟ وچ نہ گھت ݙے۔ ہاں۔ اے ہک ݙو سب کپ چا میں ݙاند گھدے ول۔ چلو میں کپ لینا۔ ہاں۔ گھدیا، گھدیا۔ توں اے کپ چا، میں ولا آندا پیا۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ پہلی وار او آہدے میں تے گھاہ کپ رکھ تھٻی کھن۔ تے میں ݙاند گھدی آواں۔ توں میری تھٻی کھن میرے کوں ہیلپ کروا کے۔ پھمڑی جو پٹیندا پیا، ایں ڳالھ ہیلپ تے کرݨی ہے۔ باقی ویور تہاݙے کمال محبتاں۔ جلدی جلدی ڄلدے ہیں آپ گھر، اپݨے گھر جا کپڑے اپݨے تے جانوراں کوں گھتݨے۔ تساں میݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھݨے۔ A few moments later. Finally viewer, لالا گھاہ لݙیندا کھڑے تے میں مٹھ کھن گھاہ دی کپوا گھدی ہے۔ ہݨ چلدے ہیں آپاں گھر، کیونکہ آپاں وی گھاہ کپݨے، ڈھانڈا کوں لیٹ تھیندی پئی ہے۔ اے سامݨے ݙاند تے لݙیندا کھڑے او اپݨا گھاہ۔ تے باقی ویور آپاں وی چلدے ہیں، آپاں ڄلدے ہیں اپݨے رشکے دے گھر۔ گھر ڄلدے نا، جلدی جلدی آپاں وی گھاہ کپینے، کیونکہ لیٹ تھیندی پئی ہے کافی ساری۔ تے ایݙو بلنگو وی رادھا پئے سامݨے، اے بلنگو ہے ویور، اپݨی لاری او کھڑی ہے۔ تے چلدے ہیں گھر، گھر ڄلدے ملدے ہیں۔ فائنلی ویور گھم گھما کے پڄیا سے گھر۔ گھر پڄیا سے ویور، پاندا وغیرہ لہا رکھے۔ تے ݙوجھی ݙیہاڑ ویور طبیعت سیٹ تھیندی نہیں پئی۔ باقی دعا کرو اللہ تعالیٰ شفا ݙیوے جلدی جلدی، کیونکہ تہاکوں اچھے اچھے ولاگ ݙیوݨے نا۔ باقی او تہاݙے کمال محبتاں ہن۔ تے بس ایہو گھاہ شاہ ٹک گھننے، ٹک تے نا ڈھانڈے ڈھوراں دی بس تھوڑی باتی کر گھننے۔ باقی ٻال کرے گھاہ وغیرہ اوہے کپن تے سارا کجھ اوہے کرے۔ طبیعت سیٹ کائنی تھیندی پئی، میں نال رلا وداں بس۔ باقی ویور تہاݙے کمال محبتاں ہن۔ ہݨ جلدی جلدی ٹوکا مشین دے سر تھیکݨے، ایکوں ریتی مرینے، ریتی مار تے ول جلدی جلدی گھاہ ٹکینے، گھاہ ٹک تے ڈھانڈے کوں پا ݙینے۔ بس ایہو کم ہے اڄ، اتنا ہی کم، اتنا کم ہے، باقی کوئی کم کائنی بچا پیا۔ ہاں، کیا ہے؟ آیت میکوں متے کریندی ہے۔ کیوں؟ کتھاں آیا تے پکڑ آ میکوں ایندے کول، پکڑ آ۔ جلدی ونڄ پکڑ آ، ونڄ، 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 بھڄ ونڄ، بھڄ ونڄ۔ او ودی ہے، بھڄ آ، پکڑ آ۔ پکڑ آ۔ جلدی آ ونڄ۔ جلدی، جلدی پکڑ آ ایکوں۔ پکڑ آ، پکڑ آ، پکڑ آ، پکڑ آ۔ اے پکڑ آ، پکڑ آ، پکڑ آ۔ ہاں، کیوں مارے نہیں ایکوں؟ ہیں؟ کیوں مارے وی؟ بھرا کوں کیوں مارے وی؟ کیوں مارے وی، ہیں؟ ہیں؟ کیوں مارے وی؟ کیوں مارے؟ اذان آہدے میکوں مریندی ہے۔ مالٹے کھاندی ودی ہے۔ میں کیا پچھے؟ ہاں وے، توں ݙس۔ اے آہدے میکوں مریندی ہے۔ ہیں؟ پہلے آکھا وی، میں تاں ایویں کہندی چھلی، آکھے وی کتے آ۔ ہیں؟ ایویں آکھے؟ ہیں؟ باقی وجہ میں گھاہ ٹکینے، ٻالاں دا شغل میلہ ایہو لڳدا رہ ویندے۔ باقی جلدی جلدی ریتی مرینے تے گھاہ ٹکینے۔ تساں میݙے نال رہو۔ فائنلی ویور آ ڳئے ہیں واپسی۔ جانور کوں گھاہ پٹا گھت ݙتے۔ جانور کھاندے کھڑے، خوش تھی تے ویور سارے جانور۔ دعائیں ݙیندے کھڑے، ٹائم تے گھاہ پٹا گھتیندے کھڑے۔ باقی ویور تہاݙے کمال محبتاں، ݙینہہ بالکل ساݙے کول غروب تھی ڳئے، سورج لہہ ڳئے۔ سامݨے سورج تھوڑا جیہاں بچا کھڑے، او ݙیکھو ویور، او سامݨے تھوڑا جیہاں بچا کھڑے میݙے گھراں دے اتوں۔ تے باقی ویور تہاݙی زندگی دی خیر ہووے فل ٹائم۔ جنہاں جنہاں بھراواں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مار گھنسو سبسکرائب، تاکہ میݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچ جاوے۔ باقی ویور میݙی حرام زادی کوہاں شالا سارا گھاہ ویٹی کھڑی ہے، کوہاں شالا ایکوں۔ باقی ویور تہاݙے کمال محبتاں تے اڄ دے ولاگ دا کریندے اتھائیں اینڈ۔ اکھیندے ہوسو کہ شروع اتھوں کریندے، اینڈ اتھوں کریندے۔ کیا کروں یار، ساݙا کاروبار جو تھی آئی ہے جانوراں دا۔ باقی ویور تہاݙے کمال محبتاں ہن، ایہو سب مائنڈ نہ کرائے۔ مہینہ کھن آ ڳئے میکوں کم کرݨا جانوراں اچ، تے ہیں ڳالھوں ایہو سب حالات تھئے ودن۔ باقی ویور انشاءاللہ اڳاں ایہو آخری ہفتہ ہے، اڳاں تہاکوں انشاءاللہ انٹرٹینمنٹ اچھے اچھے ولاگ ݙیسوں۔ باقی تساں جیویں محبتاں ونڈیاں تے ایویں محبتاں ونڈی آسو۔ تے اڄ دے ولاگ کوں اتھائیں تے الوداع۔